سلام كبرات تخاتلتي داسني اكستران حجاب استدالو وزيناتات فدراراوي تكال مرمرا قبن حبرات منقستات امريكا وي FBI سمز امريكا ناي مقتال وديت آلو وزبولو سلاي ايران يحدن مهلاو مقلاطو اب ايرترا اسمرا مدبر زقاط ام حدا قبارع من قد داير اثيوبيا حدش نفرتن معداق فريم وزلو ناي مر دا سند تكال ترادو جرمن حلوا بحر ليبيا نسرحتنياتاتو كم زفر رحم مخصاصن اوش متقازا كينات زسعبو موت هصاناتي باسم هلاو محبارن كالن زتقالك خونيو ابزا channel دمان وتر تخاتلتن مخان سبسكرايب كتقبرن نتاني دول ملكت كتوقن بخبري عدمكم فدرالاوي تكال مرمرا قبن امريكا وي FBI نسبة سلطان امريكا ناي مقتال وديت آلو إلن زامنلو ايران او سلاي هادن كمزولة تقاليسو اتتكال ودربعان كلتن عمت ماجد فرحاني نقتلت ايراناوي جنرال قاسم سليماني حنن مفداي ودد حيزي قاسالو كبيل يزخصص ازازفلي اهادو حيلتات حلوة اسلامو سورة ايران زنبري قاسم سليماني اورح تريك للتشحن عسران اب عراق بسبب البو نفاريت امريكا بزتفت متقعتي تقتيلو حجها FBI فرحاني الاخ منيستر سلا ايران تقبلو يسرح كم زله يزغلص اتتكال زحلف عربيا بزوص حبريتا مسمل ملا والقسبات اب امريكا نزكايد سرحيتات بزت اساسر نماجد داستجاني فرهاني حتتات كقربول كم زدلي يحبر فرهاني ناب ايرانن فنزويلان كم زغعزن اب امريكا اب هايمونتاو بوتاتات نقداو تكالاتن كالوت مسالطاتن سبات كم زململن سب سلطان يزاربو بيت صحفت جمجا امريكا اب ورحه حساس كل تشحن 23 اب لعلي فرهانن كالي بعل سلطان سلياني زتبهله والقسب اقدا كم زنبر يذكر سب سلطان ايران حين نايتي ابتهاجر كالاي زل على حيل زلو والقسب تباهيلو بسفي حزر رأز نبره قاسم سليماني كم زفادق قال اتيوم منبارم ذكريو قاسم سليماني بتئزاز ابتوان بريزيدنت امريكا زنبره دونالد ترامب مسكالوت حيالو ايراناويان اما عرف نفرت بغدادي بسبب البو نفرت تقتيلو قاسم سليماني زمرح زنبره فلي اهادو حيلتات حلوا اسلامو ثوره ايران ጨንፈር ናይቲ ኣብ ደባይ ወግአን ወታደራዊ ሰላያን ዘነጥፍ እስላማዊ ሓለዋ ሰውራ ኢራንዮ እዚ ኣሃዱ ካብ ኢራን ወጻይ ዝንቀሳቐስ ኮይኑ ንሐማስ ሕዝቢላህን ኣብ የመን ዝርከቡ ሑቲን ዝርከቡን ጉጅለታት ከም ዝድግፍ ይገልጽ ኣሜሪካ ነዚ ኣሃዱ ከም ግብረ ሽበራዊ ትካል እያ ትቆጥሮ ኣብቲ ኣብ ኢራቅ ዝተፈጸመ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ዶናልድ ትራምፕ እቲ ጀነራል ንሞት ሚልዮናት ሰባት ብቐጥታን ብተዘዋዋርን ተሓታቲ ምባል ይዝከር ኣብቲ ሽዑ እዋን ከዓ ነዚ ኣመልኪቱ ላዕለዋይ መራሒ ኢራን ኣያቱላህ ዓሊ ኸሜኒ ነቲ መጥቃዕቲ ዝፈጸሙ ገበነኛታት ከቢድ ሕነ مفداي يصبي مالو بمبال ملسي بنيرو امريكا كاب ايران نزمص سغات مسرت بمغبار ابل علم منستر غداي وصاي نبر مايك بومبيون فليلو ترامب اب ايران زنبره برايان هوكن زرزر صتاو غدايات اوصيالا ابن حسه 2022 كفل فتح امريكا نطرطر سلاي ايران زخنه شهرام بورسافي نبولتن مقتال وديت فصيم كبل كسيز ونيريو ابيت فرد زقربو طرعنات كلاي علامه كم زخنه خطقسن كلو زدما بومبيو كم زنبره CBS نيوز حبيريو اب ايران مجمرتنا زعمت نزخر قتل سليماني ابدوو ايران ابزنبره سنه سرعت بستفصم متقعت بومبا 84 سبات كم زموت يفلط ايران مجمرتا امريكان اسرائيلن ابت متقعتي ايدالون بمبال كيسا كونت نبرت صنيح جن ጨንፈር دعاشاب تهاجر حلافነት اتمتقعتي وسيديو اما كلاي بحري سدتنياتات مدحان توافير زركب تكال ترادو جرمن حلوا دولبيان اتم كاب ما كلاي بحري سدتنياتات كاب حدقا كدحنو يفتنو زنبرو سراحتنياتاتو افراري حمم كبل كاسيسو تكال ترادو جرمن وي SOS اب مغلصيو سراحتنياتاتو قدام اما كلاي بحري سرحيت هيوت مدحان اب زكايدلو زنبرو اوان وتهدرات ليبيا حكوت فطيرم تخصون كم زخفتي يغليصو اتتكال وسيخو اب سلسته جلابو زنبرون ناب اوروبا خسغرو يغعزو زنبرون سدتنياتات نابت بحري نخزلو كم استقددون ون افليط الله دحر تفصامن 77 سدتنياتات كم زدحنن مبزحتهم ناب ليبيان حلو توسن زقواصصروا مركب كم سغورن بسنكو دما بوحدو 6 ابالات حنت سدرابيت كم زتباتاتونن اتتكال غليصو كم زفلت حبرت اوروبا مساب ليبيا زركبو زتفرالي ملشاتاتن حلوا بحرن زغبرو سمع اتم ملشاتاتن حلوا بحرن حبرت اوروبا بزغبرو لمولا اما كلاي بحري سدتنياتات ناب اوروبا خيسغرو اب استفلالي اوانات سرحيتات كغبرو زرأيو خوينم حجدما نمجمرتا اوانيم مسحنتي نايترادو تكال فيت نفيت دحر مقطامم كساب توخس كوفيتم زبل كستات زقربلم زلا
ኣብ ርእሰ ከተማ ኤርትራ ኣስመራ ኣብ መደበር ሓደጋ ባርዕ ከም ዘጋጠመ ተገሊጹ። ኣብ ውሽጢ ቀጽሪ ናይቲ ካብ ሓጺንን ዕንጨይትን ብኢደ ጥበብ ዝተፈላለየ ፍርያት ዝፈርየሉ መደበር ኣስመራ ብ2 መጋቢት ሰዓት 9:20 ናይ ኣጋምሸት ዘጋጠመ ሓደጋ ባርዕ ሓዊ ብምትሕባር ኣሃዱ መጥፋእቲ ሓዊ ነበርቲ ሲቪል አቪዬሽንን ሓይልታትን ጸጥታን ምክልኻልን ኣብ ትሕቲ ቁጽር ከም ዝኣተወ ተገሊጹ። እቲ ሓደጋ ኣብ ህይወት ሰብ ጉድኣት እኳ እንተዘይወረደ ኣብ ንብረት ከቢድ ዕንወት ከም ዘኸተለ ግን ተሓቢሩ። ሓላፊ ጨንፈር ሕግን ስርዓትን ዞባ ማእኸል ኮሎኔል ተስፋ ሚካኤል ተስፋጽዮን እቲ ባርዕ ኣብቲ መትብዒ ማሕረሻን ጽርበት ዕንጨይትን ዝናጣጠፈሉ ክፋል ከም ዘጋጠመን 5 መጥፋእቲ ሓዊ ንልዕሊ ሰዓትን ፈረቓን ከም ዝተረባረባን ገሊጹ። ጠንቁ ገና ኣብ መርመራ እኳ እንተሎ ምስ ሓውን ኤሌክትሪክን ዝተሓሓዝ ሸለልትነት ክኸውን ከም ዝኽእል ኣፈናዊ ግምት ከም ዘሎ ጠቒሱ ድማ ነዚ ብተደጋጋሚ ዘጋጥም ዘሎ ሓደጋ ንምክልኻል ዕቱብ ምቁጽጻርን ናይ ድሕነት መምርሒታትን ከም ዘድልአ ገንዚቡ። ኣዛዚ ፖሊስ ዞባ ማእኸል ሌተናንት ኮሎኔል ግርማይ ገብረ ሚካኤል ብወገኑ ወነንቲ ትካላት ኣብ ዕለታዊ ንጥፈታቶም ዝጥቀሙሉ ምስ ሓዊ ዝተኣሳሰር ናውቲ ጥንቃቐ ክገብሩ ኣተሓሳሲቡ። ኣብ ከተማ ኣስመራ ዝርከብ ካብ ዕንጨይትን ሓጺንን ዝተፈላለየ ብኢድ ዝስራሕ ኣቑሑት ዝፈርየሉ መደበር ቅድሚ ሕጂ እውን ኣብ 2019 ኣብ ወርሒ ጥሪ ከቢድ ባርዕ ኣጋጢሙ ኣብ ንብረት ከቢድ ጉድኣት ኣውሪዱ ነይሩ እዩ። እቲ ሽዑ ኣጋጢሙ ዝነበረ ባርዕ ቅድሚኡ እውን 2 ግዜ ተመሳሳሊ ሓደጋታት ኣጋጢሙ መንባሩን ጽርበት ዕንጨይትን ናይ መልሓም ስርሒትን ብሓባር ዝካየደሉ ቦታ ብምዃኑ ድማ ጠንቂ ባርዕ ንሱ ክኸውን ከም ዝኽእል ሽዑ ግምታት ተዋሂቡ ነይሩ እዩ። እዚ ብ2 መጋቢት ኣጋጢሙ ዘሎ ባርዕ እውን ኣብቲ መትብዒ ማሕረሻን ጽርበት ዕንጨይትን ዝናጣጠፈሉ ክፋል እዩ። መንገዲ ኣየር ኢትዮጵያ ምስ ኣሜሪካዊ ኣፍራይ ነፈርቲ ዝኾነ ትካል ቦይንግ ክሳብ 20 ዝበጽሓ B777-9 ዝዓይነተን ነፈርቲ ንምዕዳግ ናይ ምርድዳእ ሰነድ ፈሪሙ። ብመሰረት እቲ ተፈሪሙ ዘሎ ናይ ምርድዳእ ሰነድ ከዓ ዋጋ ናይዘን B777-9 ዝዓይነተን ፍርያት ቦይንግ ዝኾነ ነፈርቲ $11 ቢልዮን ከም ዝበጽሕ ተጠቒሱሎ። በዚ መሰረት ከዓ መንገዲ ኣየር ኢትዮጵያ ኣብ ኣፍሪቃ እቲ ንመጀመርታ ነዘን ነፈርቲ ንኽዕድግ ስምዕ ዝፈረመ መንገዲ ኣየር ክኸውን እንከሎ ኣብ ታሪኽ መንገዲ ኣየር ኢትዮጵያ ድማ እዘን ነፈርቲ እተን ዝገፍሓ ነፈርቲ ክኾና ምዃኖም እውን ተገሊጹሎ። ብመሰረት ዘሎ ሓበሬታ ከዓ እዘን ነፈርቲ ነፍሲ ወከፈን ክሳብ 400 ተሳፈርቲ ክጽዕና ዝኽእላ ኮይነን ካብዚ እቲ 50 ወናብር ኣብ ቢዝነስ ክላስ ዝርከብ ምዃኑን እቲ ዝተረፈ ኣብ ኢኮኖሚክ ክላስ ዝርከብ ከም ዝኾነ እውን ተሓቢሩሎ። ብጀካዚ እውን እዘን ነፈርቲ ሓድሽ ቦይንግ ማዕቢልዎ ዘሎ ስቴት ኦፍ ኣርት ቴክኖሎጂ ዝበሃል ምዕቡል መሳርሒታት ዝዓጠቓ ከም ዝኾናን እዚ ድማ እተን ነፈርቲ ኣብ ምህላኽ ነዳዲ ካብተን ቅድሚአን ዝነበራ ነፈርቲ ብ10 ሚእታዊት ሓያሻያን ተባሂሉሎ። ኣብ ስነ ስርዓት ምፍራም እቲ ሰነድ ምርድዳእ ብወገን መንገዲ ኣየር ኢትዮጵያ ኣካይዲ ስራሕ ናይቲ ትካል መስፍን ጣሰው ብወገን ትካል ቦይንግ ድማ ምክትል ፕሬዚደንት እቲ ትካል ብራድ ማክሙሎሪዮም ነቲ ሰነድ ፈሪሞሞ። በቲ ተገይሩ ዘሎ ስምምዕ ከዓ መንገዲ ኣየር ኢትዮጵያ 3 ካብዘን ነፈርቲ ኣብ 2027 ካልኦት 3 ኣብ 2029 ዝተረፋ ድማ ኣብ 2030 ክርከበን እዩ። ዞባዊ ዳይሬክተር ማእከላይ ምብራቕን ሰሜን ኣፍሪቃን ዩኒሴፍ ኣደለ ኮደር ትማሊ ሰንበት ኣብ ዘውፀቶ መግለጺ እቲ ዝፈርሕናዮ ሞት ህጻናት ኣብዛ ኣሎ ብምባል ነቲ እናተጋደደ ዝኸይድ ዘሎ ሞት ህጻናት ኣብ ቃዛ ገሊጻ። ኣብ ዝቐረበ መዓልታት ጥራይ ኣብ ሰሜን ወሽመጥ ቃዛ ኣብ ዝርከብ ሆስፒታል ከማል ዓድዋን ብውሕዱ 10 ህጻናት ብሰንኪ ዋሕዲ ማይን ሕጽረት ምግብን ህይወቶም ከም ዝሰኣኑ ጸብጻባት ሓቢሮም እዮም። ኣደለ ኮደር ኣብ ሓንቲ ካብተን ውሕዳት ኣብቲ ከባቢ ዝተረፈ ሆስፒታላት ከምዚ ካብ ኮነ ምናልባት እውን ኣብ ሰሜን ፈጺሞም ክንክን ክረኽቡሉ ኣብ ዘይክእሉ ሆስፒታላት ንህይወቶም ዝቃለሱ ህጻናት ክበዝሑ ተኽእሉ ኣሎ ክትብል ኣተሓሳሲባ። ዩኒሴፍ እቲ ኩናት እንተዘይተዛዚሙን ሰብኣዊ ረድኤት ዝዕንቀፉ ነገራት ብቕጽበት እንተዘይተፈቲሑን ተወሰኽቲ ህጻናት ኣብ ኣፋፌት ሞት ከም ዘለዎ ገሊጹ። ሕጽረት መኣዛዊ መግቢ፣ ውሑስ ማይን ኣገልግሎት ሕክምናን ዘይምርካብ ኣዴታትን ዕሸላትን ጡብ ናይ ምጥባው ዓቕመን ከም ዝጸለዎ ብምትሕሳብ ብሰንኪ ብዙሓት ናጽላታት ኣብ ትሕቲ ክንክን ናይ ሕክምና ከም ዝርከቡ እውን ኣዘኻኺራ። ዩኒሴፍን ፕሮግራም መግቢ ዓለም ውድብ ሕብረት ሃገራትን ኣብ ወርሒ ጥሪ ኣብ ሰሜናዊ ክፋል ቃዛ መርመራ ሕጽረት ምግቢ ኣካይዶም ነይሮም። 16 ሚእታዊት ካብቶም 2 ዓመትን ትሕቲኡን ዝዕድሚኦም ህጻናት ማለት 1 ካብ 6 ብከቢድ ሕጽረት ምግቢ ማለት ዓጸቦ ከም ዝተጠቕዑ ተገሊጹ ነይሩ እዩ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።